ڪنهن اخبار ۾ پڙهيو اٿو ته مرد ڀڄي ويو؟ ڪا سنڌي انگريزي اردو اخبار پڙهو، مرد ڀڄي ويو، مرد ڪونه لکندا، مرد چوندا پيار جو پرڻو ڪيو ۽ مائي ڀڄي وئي. مرد پيار جو پرڻو ڪيو، مائي مائي ڀلي پرڻڻ هلي وئي، مائي ڀڄي وئي، ڇوڪري ڀڄي وئي. آئون ويس جوهي، مون تقرير ڪئي، مون چيو سنڌي نياڻين کي پڙهايو، چي ڪونه پڙهايوسون، ڀڄ ويسن. ڀڄ ويسن. هاڻي هن لطيف گليمرائيز ڪيو آ. لطيف ڪو ڪونه ٿو چوي ته گهر ڇڏي ڀڄي وڃو. لطيف ان زماني جي مروجه اصولن، ريتن، رسمن کي پٽ تي هڻي ڪڍيو. ٺڪا، ٺا، ٽوڙي ڪڍي. هاڻي ڪيئن بغاوت آهي؟ هر شيء کان بغاوت آهي. هر شيء کان. ماڻهو چون ٿا پڪ هجي. ابا! نوڪري پڪ ملندي؟ هي ڊگري کڻان پڪ ٿيندي؟ ڀلا هن جو سڱ ملندو؟ ڀلا ٻاهر ويندس انگلينڊ، لنڊن، آمريڪا، ڪو جاب واب ملندي ڪونه ملندي؟ گذر ٿيندو؟ هيڏا پئسا ڏنا اٿم نوڪري ملندي ڪانه ملندي؟ هڙ ٻڏي وئي. سڄو ڏينهن پڪ آهي. لطيف پڪ پڪ سان واسطو ئي ڪونهيس. پڪ سان واسطو ئي ڪونهي لطيف جو. مونجهارن کي پسند ٿو ڪري. سويل ڳالهه ٿي. ڳورا ٻئي پار. ڳورا ٻئي پار، هينئون حيرت ۾ پيو. منجهي پئي آهيان. پاڻ سڀ منجهيل ڪونه آهيون. ٺيڪ نوڪري ڪيون، گهر هلايون، ٻار سنڀاليون، سڄو ڏينهن جستجو آهي. مر وڏو ٿيس ته داخلا ملي، داخلا ملي، انٽري ٽيسٽ پاس ڪيان، انٽري ٽيسٽ پاس ڪيان، يونيورسٽي وڃان، يونيورسٽي وڃان، نوڪري ملي، نوڪري ملي پوء شادي ٿئي، شادي ٿئي پوء ٻار ڄمي، ٻار ڄمي پوء ٻار وڏو ٿئي، پوء اسڪول ٿئي، پوء ٻار وڏو ٿي ويو، پڇاڙي ۾ پاڻ انهن ٻار ۽ نونهن ۽ نڻانن جي گلا، پوء وري ماڻهو چئي، الله مون کي پنهنجو ڪري وٺ. ڳورا ٻئي پار، هينئون حيرت ۾ پيو، جي ويهان ته وير م ٿئي. ويهان ته دير ٿي وڃي. ويهان ته وير م ٿئي، نينهن ۾ پوء نهار. فرق اچي وڃي عشق ۾، وٿي اچي وڃي، جي وڃان ته واڪو ٿئي، پاڙي پوء پچار. سڄي ڳوٺ کي خبر پئجي وڃي. هت ٿي وعدي وار. هتي وعدي جو سڏ آهي، هت سوٽون ڏيندم سرتيون. هت سرتين جا مهڻا آهن، رڪاوٽون آهن. سڄي زندگي ائين آهي. سڄي زندگي.